أزول فلاون، السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم على الساعة 3 صباحا أوقفت مصالح الدرك الوطني والجيش الوطني والشرطة الوطنية والأديراس 10 إرهابيين قتلتهم، واحد مازال حيا متوقف الآن، وأسلحة من المعيار الثقيل. تعالوا إلى هنا، الإرهابي الخطير ترن ترن. وكما اوقفت بيت سميس، تعالى، مستخدم لطرطقة طرق طرق وطراق وطرق يعرض وقيا وأسلحة، واحد، جوج، ثلاثة، أربعة، خمسة، ستة، ستة أسلحة كلاشينكوف من المعيار الثقيل، واثنان للضرب القنابل هكذا، واثنان من مطارق الخطيرة. هذه المطارق الساحرة فيها تقطف بها المسامير، وهذا لكي يستخدمه الإرهابيون لكي يختبئ هكذا في تولي نارع، لكي يختبئ هكذا، après يضرب طر طر. وهذا للذبح، سنذبح هذا الإرهابي لكي يرى الجمهور الكريم ندعو على غرس. أما هذا يستخدم خطير جدا، هذا يستخدم ضربي وشو يستخدم لكي، أما هذا يهفف به الإرهابيون عندما يقومون بتوقيف الأشخاص، بتوقيف الناس، المواطن الجزائري المسكين الذي يسرقونه سفلى فوق، يسرقونه المسؤولون، ثم يخرج الإرهابي المسكين، مسكين تارة وشجاع تارة، لكي يفعلوا هكذا ويتوقف الناس، après او يدير اعطيني الدراهم. واما هذا يملؤون به، يستخدمه تارة المسؤولين، المسؤول الجزائري لكي يملأ به الجيوب، هكذا يملؤون به الجيوب. أما هذه سيارة مفخخة رباعية الدفع تستخدم لنقل البضائع والأسلحة الخطيرة يوميا يوميا، وهذه مهداة إلى المسؤول يا سيدي يا سيدي، يهداة هكذا، يسوقه الإرهابيون. أما هذه تستخدم عندما يكون الرصاص، تستخدم تارة. أما الإرهابي المسكين لقد قتل في اسم الثاني ذيك موت الإرهابي، يعني ذيك موت ثاني يموت يموت. والسلام عليكم ورحمة الله وبركاته. أطرح تضغمص.